اے دریک چھوٹا جہا بوٹا سی۔ جی۔ دریک ساریاں پودیاں نالوں بڑا پودا بنے۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نال میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہاں۔ میں امید کرنا ماڑے دیکھنے والے سو سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں اور ڈاکٹر ارشد محمود صاحب، اساں جس جگہ پر موجود ہاں، او باقی سارا تعارف تساں کی اے کراسن۔ جی۔ السلام علیکم جی۔ اے سڑک نے کنارے پر سائیڈاں نال بڑے بڑے سوہنے سوہنے پودے شاہد، چوہدری شاہد پاشے ہوراں لائے، انہاں نا شکریہ ادا کرنے آں کہ آپ او انگلینڈ ٹری گئے، پودے نکے نکے لائی گئے تے ہن خیری نال جوان ہونے جانے۔ ماشاءاللہ۔ پودے بڑے بڑے سوہنے پودے لائے نے سڑکیں تے قریب۔ اے کیڑی جگہ آ؟ اے چھترو موڑ۔ اچھا۔ چھترو موڑ تو لے کے نا تو توڑ چھترا تک اے پودے۔ تے بڑے بڑے بہترین پودے نے۔ تے سارے انشاءاللہ اگلے سالا جیاں ہور اچے ہوئی جاسن تے بروڑے بناسن پھر۔ بہترین پودے لائیے اور انہاں نا شکریہ ادا کرنے آں، شاہد پاشے صاحب ہوراں۔ جی۔ جو اج کل انگلینڈ چلے گئے۔ اچھا، تے ہن اساں لوکاں نی کیا ذمہ داری آ انہاں نا کم سی لانا؟ ہن ساڑی ذمہ داری کیا آ؟ ہن ساڑی ذمہ واری ہے بھئی انہاں کی دیکھ بھال کرنا۔ ٹھیک ہے۔ انہاں پودیاں دی دیکھ بھال کرساں تاں ہی لانا۔ اے بچسن تو پھر جوان ہوسن نا۔ صحیح۔ جیڑا ہن بچے پالو تے جوان کرو، یہ حساب پودیاں نا وی ہونا، بوٹیاں نا وی۔ جی۔ اے حساب ہونا۔ تے انہاں نی ذمہ داری اے ہے کہ اساں نے کم آ کہ انہاں نی دیکھ بھال کرنا۔ ہاں، انہیں پانی وغیرہ لانا۔ پانی وغیرہ لانا تے جوان کرنا انہاں کی۔ ٹھیک ہے۔ تے اور یہ سڑک مسعود خالد صاحب نے بنائی سی اور بہوں پکا روڈ ہے۔ تے دوجا روڈ جڑا اج ویڈیو بنایا، جی۔ او تکیا تساں ہوسی، او تے صادق نے طرفوں۔ اچھا۔ ہاں۔ یہ روڈ جڑا مسعود خالد نے اچھے کم کرایا ہر پاسے۔ میریاں چ وی، گلیاں چ وی، سارا اس کم کرائے۔ جی۔ تے شاہد پاشا انہاں نا پکا سپورٹر سی۔ جی۔ مسعود خالد صاحب نا۔ جی۔ تے مسعود خالد ہور مکی وی چنگا مننے، اسی وی چنگا مننے۔ صحیح۔ نالو نال رہے ہاں۔ ٹھیک ہے۔ تے سڑکاں چنگیاں بنائیاں۔ جی۔ تے اس سڑک نے، اے مسعود خالد نی سڑک نے کنارے نی سڑکاں پر اے پودے لگائے گئے۔ جی، اے سڑک نال بڑے بہترین لگسن پودے۔ ہور جلے جوان ہوئے تے انہاں نالے نالے بروڑے بنائے جاسن۔ صحیح۔ تے باقی ہن کہنے ہو کہ اساں اپنے ناظرین کی انہاں پودیاں نا ویو کراں، جڑے نکے نکے پودے لائے سے، ہن ماشاءاللہ کافی بڑے ہوئے وے۔ ہاں، ہن انہاں چاہیے کہ بروڑے تے پھر پانی۔ جی۔ پانی باساں تے پھر اے جوان ہوئی جاسن۔ ٹھیک ہے جی ناظرین، ہن اساں تساں کی دسنے آں پودے کیڑے سے تے اے کتنے کتنے لائے سے تے ہن ماشاءاللہ کتنے کتنے ہوئے پودے وے۔ تکی وی سکنے۔ یہ پودا یہ ہے کہ پیپل کا بوٹا جس کی بولتے ہیں۔ جی۔ یہ پیپل والا پودا۔ ٹھیک۔ یہ بڑا خوبصورت لگتی۔ جی۔ جوان ہوئی گیا۔ ٹھیک۔ اے کتنا کُ لیا اس نے؟ ہن تے کافی بڑا لگنا۔ اے اس لے ہتھنا وی تے گد۔ ٹھیک ہے۔ اپر ہوئی گیا۔ ہن ماشاءاللہ کافی تگڑا ہویا وا۔ ہاں۔ ٹھیک ہے۔ او جڑے خوبصورتی پودے، او ہور قسم نے۔ جی۔ تے اے مٹھیاں نا پودا۔ اچھا، اے کیا سنا، کیا دسنے ہو، مٹھیاں نا؟ مٹھیاں نا پودا۔ اچھا، اے کہنے ہو کہ اتھے پھلدار پودے لائے نے؟ پھلدار پودے لائے نے یا پھلدار اے؟ پھلدار وی ہے تے پھلدار وی ہے۔ اچھا، اے دوئے قسماں نے پودے لائے ہوئے نے؟ ہاں، دو قسم نے۔ ٹھیک۔ ہاں، یہ پودا ہے نا، جی۔ یہ امباں والا۔ اچھا، اے کیا دسنے ہو، امباں نا پودا؟ امباں والا۔ ٹھیک۔ فی الحال تے پھل لگسن تے بعد وچ جڑا نا، پھر، جی۔ پھل لگسی۔ اچھا، بعد نے پھل لگسی۔ جی۔ ماشاءاللہ۔ یعنی اے دریک ہے، چھوٹا جہا بوٹا سی۔ جی۔ دریک ساریاں پودیاں نالوں بڑا پودا بن جانا۔ بالکل، جیسا تکنے آں کافی اچی ہوئی سی۔ سارے پودیاں نالوں۔ ٹھیک۔ اے شودار دریک ہے، انشاءاللہ بہترین دریک ہے۔ ہاں، سارے۔ جی۔ اے چنگا پودا بنسی۔ زبردست۔ اے پھل مانی اے شو واسطے ہے۔ ٹھیک۔ ہاں۔ پودا جوان ہو جائے، پر اے کسے کپی اڑیا اپروں۔ اچھا، اچھا۔ اے تے ساریاں توں اچا ہویا پودا۔ جی۔ یہ پودا کھوڑ والا۔ جی۔ کھوڑاں نا پودا، بہترین پودا سی، پر بکریاں کول کھوالی اڑیا، کوئی کپی اڑیا نے۔ جی۔ اپروں۔ نہیں تے جوان ہوئی جائے۔ تے کیا پیغام دینا چاہنے ہو پھر؟ پیغام دینا چاہنے ہیں بھائی، پودا جیہڑا نا، ایندا نہیں جیہڑا نا، کپن نہیں لگا کوئی۔ جی۔ اس نے ہن ذمہ داری اے آ کہ شامی سویرے چیک کرنا تے چیک کرنا۔ صحیح، عوام علاقہ نی جیہڑا بھی ہے، ہر بندے نی ذمہ داری۔ عوام نا فائدہ نا۔ جی۔ کہ پودے جوان ہوئی جانے، چھاں ہوئی جانے، کوئی دھوپ چھاں ہوا تو چلو چھاں بہی جانے پودے نے، اے فائدہ۔ جی۔ سڑک پر۔ بالکل۔ ہاں۔ اے جناب شودار پودا ہے، بہترین پودا ہے۔ اچھا پودا ہے۔ اے خالی پھول دیتا ہے، پھل نہیں دیتا۔ اچھا، اے کہنے خالی پھلاں والا آ، پھل نہیں دینا؟ پھول والا۔ اچھا، اچھا، شو واسطے ہے؟ شو والا ہے۔ ٹھیک۔ شو دینا ہے۔ تے یا اس نے چھاں جیہڑی ہے، او تساں لبھی جاسی۔ پھل نہیں دینا، خالی پھول والا ہی ہے۔ ٹھیک ہے جناب۔ السلام علیکم۔ اے شاہد پاشے نے جیہڑا نا، اس نی بڑی شکریہ ادا کرنے ہیں کہ جتنے اے پودے لائی گیا، کہ ہر انسان کی چاہیے نا کہ انہاں نی ذمہ داری کرن۔ جی۔ اے سارے عوام واسطے ہے۔ اے جیہڑا جوان ہوئے، موٹے ہوئے، چھاواں بہیا کرتے۔ بالکل، اساں شاہد اقبال پاشا صاحب نا شکریہ ادا کرنے آں۔ اساں اج اتھے موجود ساں، اپنے چھترو بازار گالے وچ اتھے موجود ساں، تے اساں تساں کی مختلف پودیاں نا انہاں ویو کرایا، ٹھیک ہے، تے اساں دسیا، تے ماشاءاللہ اے جیہڑی انہاں نی کاوش سی جناب شاہد اقبال پاشا صاحب نی، اساں اس کی ایک باری پھر سراہنے آں۔ تے ایہا جے نیک کماں وچ اساں، جتنے ساڑے بھیناں بھرا ہو، تساں بڑھی چڑھی تے حصہ گھنو، ٹھیک ہے۔ اسی وجہ تو اے ہے کہ اساں ایک تے اساں واسطے چھاؤں وی ہے انہاں وچ، دوسرا اے ہے کہ اساں تو پھل اور پھول وی اساں کی ملی سکنے۔ شاہد پاشے نے چھچھرے نا بوٹا وچ لایا ہونا ہے۔ اچھا، اے بوٹا کس نا؟ چھچھرے نا؟ چھچھرے نا۔ اچھا، اچھا۔ وہ اگے جیہڑا دوا بوٹا، او شودار ہے، پھل مانی ہے۔ ٹھیک۔ جی بالکل، تساں تکنے ہو پے کہ بے شمار اتھے پودے لگے ہوئے۔ جناب شاہد اقبال پاشا صاحب جیہڑے اتھے پودے لائے سے، مختلف پودیاں نی اساں تساں کی ویڈیو دسنے آں پے۔ تے اے صبح دے اگے وی کافی سارے پودے جیہڑے او لگے ہوئے۔ تے کچھ اساں تساں پہلے ویڈیو جیہڑی ہے او وی دسی پودیاں نی، تے ماشاءاللہ بے شمار پودے اتھے۔ بالکل، تے اساں تساں کی دسیا کہ اساں موجود ساں اج چھترو موڑ گالے وچ موجود ساں۔ تے اتھے جناب ساڑے چھترو نے، ساڑے محترم ہے جناب شاہد اقبال پاشا صاحب۔ تے ہاں جی، بالکل، گلزار بھٹی صاحب نی کوٹھی کول اساں اتھے موجود ہاں۔ تے واقعی اتھے گالے چ بوٹے لائے سے جناب چوہدری شاہد اقبال پاشا صاحب۔ تے اساں انہاں نا ایک باری پھر شکریہ ادا کرنے آں کہ انہاں اتنا اچھا کم کیتا۔ تے باقی اے آ کہ تساں اس طریقے نیاں ویڈیو تکنے واسطے تساں ساڑے چینل کی سبسکرائب کرو، لائک اور شیئر کرو۔ انشاءاللہ اساں تساں نال ایک نویں ولاگ نال ملساں، ایک نویں ویڈیو نال ملساں۔ تے ہن تساں اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔